فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وآل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم وخطابه المبين: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وأزواجه وبارك وسلم عليه. سلموا يا قوم بل صلوا على صدر الأمين مصطفى ما جاء إلا رحمة للعالمين. درود شریف بلند آواز. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وصحابه وبارك وسلم عليه. برادران اسلام، جماعت سڳوري، قرآن ڪريم جي هڪ آيت سڳوري اوهان بزرگن جي آڏو مون تلاوت ڪئي آ. اوهان جي علم ۾ اها ڳالهه هوندي ته هي اڄوڪو پروگرام جيڪو سانگهڙ شهر جي ٿلهي شريف جي جاء تي ٿي رهيو آ، وقت جي ڪامل غوث پنهنجي صديء جي مجدد امام العارفين سيدنا و مرشدنا حضرت پير سائين محمد راشد روضي ڌڻي رحمة الله تعالٰي عليه جي ياد ۾ سانگهڙ جي جماعت خصوصاً نوجوانن منعقد ڪيو آ، انهي سلسلي ۾ توهين به گڏ ٿيا آهيو. ۽ مون گنهگار کي به حاضري نصيب ٿي آ. انهي سلسلي ۾ چند ڳالهيون ڪري دعا خير گهرنداسون شل الله تعالي توهان اسان جي حاضري قبول فرمائي. سڀ کان پهريان قرآن ڪريم جي آيت سڳوري جيڪا مون اوهان جي آڏو تلاوت ڪئي آ. ان جو ترجمو اوهين پنهنجي دل ۾ هنڍايو، ان جي روشني ۾ پاڻ ڪجهه عرض ڪنداسي. رب ڪريم جل جلاله و من والاه ايمان وارن سان مخاطب ٿي فرمائي ٿو، يا ايها الذين آمنوا اتقوا الله. اي ايمان وارؤ الله تعاليٰ جو خوف پنهنجي دل ۾ ڌاريو يعني الله کان ڊڄو. ٻي ڳالهه آهي الله سائين فرمائي ٿو وڪونوا مع الصادقين الله جي سچن ٻانهن سان گڏجي وڃو. پهرين ڳالهه آهي ته الله جو خوف پنهنجي دل ۾ ڌاريو ۽ ٻي ڳالهه آهي ته جيڪي الله پاڪ جا سچا ٻانها آهن انهن جي صحبت اختيار ڪيو. قرآن پاڪ جي روشني ۾ خوف خدا جنهن جي دل ۾ ايندو آ ان جي لاء الله تعالي پاڻ ڪلام پاڪ ۾ ارشاد فرمائيندو آ، الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون خبردار جيڪي الله جا دوست آهن انهن کي ڪنهن به قسم جو ڪو خوف ناهي نه اهي الله جا ولي غمگين ٿيندا. يعني جن کي رب ڪريم جي ذات جو خوف آ ۽ خدا تعاليٰ ان کي ولايت جو مقام عطا فرمائيندو آ، پوء ولي الله، الله جو دوست، الله جو پيارو ٻانهو، جيڪو صرف الله کان سوا ڊڄندو آ، ٻئي ڪنهن جو خوف ان جي دل ۾ نه هوندو آ. ان کي رب ڪريم جي ذات بابرڪات دنيا جي سڀني خوفن کان بي خوف بنائيندو آ ۽ ان جي لاء الله تعاليٰ فرمائي ٿو لا خوف عليهم انهن جي مٿان ڪنهن به قسم جو ڪو خوف ناهي ولا هم يحزنون ۽ اهي الله تعاليٰ جا ولي آئنده ايندڙ زماني ۾ يعني قيامت جي ڏهاڙي به غمگين ڪونه ٿيندا آهن. قرآن ڪريم ۾ رب ڪريم جيڪو فرمايو اتقوا الله يعني امر فرمائي ته توهان الله کان ڊڄو انهي ڳالهه تي ڪما حقه جيڪڏهن عمل ڪيو آ ته الله جي ولين ڪيو آ. الله جي ولين کان سوا ٻيا جيڪي دنيا جا ماڻهو آهن اهي دنيا جي ڳالهين کان ڊڄندا آهن، الله جو خوف پنهنجي دل ۾ ڪونه ڌاريندا آهن. الله تعاليٰ جو ولي صرف الله جو خوف پنهنجي دل ۾ رکندو آهي. ان الله تعاليٰ جي خوف رکڻ جي ڪري باقي دنيا جا جيترا به خوف، خطرا، غم، ڏک، پريشانيون هونديون آهن، الله تعاليٰ جل جلاله ومن والاه ان پنهنجي دوستن کي انهن کان بي نياز بنائي ڇڏيندو آهي. مجموعي طرح اولياء الله جو ذڪر خير ايترو وسيع آ جو هن اڄوڪي مختصر محفل ۾ الله تعاليٰ جي ولين جو ذڪر خير جيئن ان جو حق آ ادا ڪرڻ جو ادا ٿي نٿو سگهي. ڪما حقه ان جو حق ادا ٿي به ڪونه سگهندو. پر وقت جي نزاڪت جي ڪري ٿورڙي ٽائيم جي ڪري هي اسان جي چونڪ مخصوص محفل آ امام العارفين حضرت پير سائين محمد راشد رحمة الله تعالٰي عليه جي ياد ۾ هي پروگرام منعقد ڪيو ويو آ آئون سندن زندگي مبارڪ جي مختصر جهلڪ توهان جي آڏو پيش ڪرڻ چاهيان ٿو سندن زندگي اول کان آخر تائين ايترو وسيع پروگرام واري زندگي آ جو ههڙيون ڪيئي تفصيلون راتيون هجن ته الله جي ڪامل وليء جو ذڪر خير ان ۾ به پورو ڪونه ٿو ٿي سگهي پر. منهنجا ادا ما لا يدرڪ ڪله لا يترڪ ڪله جيڪڏهن سڀ ڪجهه نه ٿو ملي سگهي ته پوء جيترو ملي ان کي به بيان ڪرڻ غنيمت آ. الله تعالي شل توهان اسان کي اولياء الله جي نقش قدم تي هلڻ جي توفيق عطا فرمائي. درود پاڪ پڙهو ته مان توهان کي الله جي ڪامل ولي جو ذڪر خير ٻڌايان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم عليه. بزرگو! پير سائين محمد راشد رحمة الله عليه جو خانداني تعلق حضرت امام علي رضا رضي الله تعالي عنه جي خاندان سان ملي. حضرت علي ڪرم الله وجه الڪريم جي پياري فرزند سيدنا شهيد ڪربلا امام حسين عالي مقام سان ملي ٿو. حضرت امام حسين شهيد ڪربلا جنهن جو فرزند آ حضرت امام زين العابدين رضي الله تعالٰي عنه. امام زين العابدين رضي الله تعالٰي عنه جي خاندان مان هيٺ امامن جي سلسلي ۾ حضرت امام علي رضا، امام علي رضا جي خاندان مان اهو الله تعالٰي جي ذات بابرڪات ڪامل ولي اسان کي عطا فرمايو. ان بزرگ جو خاندان پهريون پهريون جيڪو سنڌ ۾ آيو آ. منهنجا پيارا دوستو عزيزو سنڌ جي تاريخ ٻڌائيندي آ ته راجا دلو راء جي زماني ۾ جنهن وقت ۾ سنڌ جي مٿان راجا دلو راء جي حڪومت هئي، ان زماني ۾ سنڌ ۾ الله پاڪ جو ڪامل ولي، منهنجا پيارا دوست عزيز حضرت علي مڪي رحمة الله تعالٰي عليه مديني شريف کان هلي آيو آ، جيڪو اصل ۾ مڪي پاڪ جو رهاڪو هو، ان جي ڪري مڪي سڏيو ويندو هو، ان کان بعد ۾ مديني پاڪ ۾ رهيو آ، مديني پاڪ مان اسان جي سنڌ جي علائقي ۾ آيو آ، پر ڇا جي واسطي آيو آ؟ اها به تاريخ اسان کي ٻڌائي ٿي ته حضرت سيد علي مڪي رحمة الله عليه هن سنڌ ۾ دين اسلام جي تبليغ جي لاء آيو هو. دلو راء وڏو ظالم هو. هندو مذهب سان هن جو تعلق هو ۽ پوري سنڌ جي مٿان هن جي حڪومت هئي. ان جو ڀاء هو. جنهن جو نالو هو ڇٽو عمراني. اهو ڪنهن بزرگ جي صحبت ۾ اچي مسلمان ٿيو. پوء ڀاء جڏهن مسلمان ٿيو ته جيڪو هن جو راجا ڀاء هندو هو، حڪومت ان جي هٿ ۾ هئي، ان پنهنجي مسلمان ڀاء ڇٽي جي مٿان ظلم شروع ڪيا، هن کي ستائڻ شروع ڪيائين. پوء ان زماني ۾ اهو پنهنجي ڀاء جي ظلم جون دانهون کڻي وقت جي خليفي وٽ بغداد دانهن وڃي ڏنائين ته هڪڙي پاسي منهنجي ملڪيت ڦٻائي ويو آ، ٻئي پاسي منهنجي مٿان ظلم ڪري رهيو آ، مهرباني ڪري توهان اسلام جا خليفا وقت جا حاڪم آهيو، منهنجي خدارا مدد فرمايو. پوء ان بزرگ بغداد جي خليفي انهي زماني ۾. راجا دلو راء جي سرڪوبيء واسطي ختم ڪرڻ جي واسطي لشڪر موڪليو، ان لشڪر جي ڪمان ۽ سپهه سالاري سيد علي مڪي رحمة الله عليه جي هٿ ۾ هئي. اسان کي اسلام جي تاريخ، سنڌ جي تاريخ ٻڌائي ٿي ته حضرت روضي ڌڻي رحمة الله عليه جو خاندان شروع کان وٺي ڪري اوهان ڏسندؤ ته جڏهن به ميدان ۾ آيو آ ته نصب العين اهو رهيو آ ته اسلام جي سربلند. پنهنجو سر قربان ڪيائون پر هن جي آڏو جهڪڻ جي لاء تيار ڪونه ٿيا. خواجه اجميري رحمة الله عليه فرمائيندا آهن، شاهه است حسين. بادشاهه است حسين دين. است حسين و دين پناه است حسين سر داد نداد دست در دست يزيد حقا که بنا اله اله است حسين. فرمائن ٿا ته حضرت امام حسين عالي مقام شاهه، بادشاهه هئا، خالي شاهه ڪونهي بلڪ شهنشاهه است حسين، حضرت حسين عالي مقام بادشاهن جو به بادشاهه هئا، ڪيئن جو سر داد نداد دست در دست يزيد، يزيد جي هٿ ۾ هٿ ڪونه ڏنئين، پر يزيد جي آڏو پنهنجي سر قربان ڪرڻ جي لاء تيار ٿي ويو، ان جي ڪري حقا که بناء لا اله است حسين، لا اله الا الله جي بنياد کي مضبوط بنائڻ وارو، ائين سمجهه ته لا اله الا الله جي ذڪر کي دنيا ۾ پهچائڻ وارو حضرت حسين عالي مقام هو. جوئر جي داڻي مان جوئر پيدا ٿيندي آ. ڪڻڪ جي داڻي مان ڪڻڪ پيدا ٿيندي آ. ٽوهه مان ٽوهه پيدا ٿيندو آ. گدري جي ٻج مان گدرو پيدا ٿيندو آ. جو پوکي ڪڻڪ ڪونه لڻندو آ. هميشه منهنجا ادا ڪل شيء يرجع الي اصله هر شيء پنهنجي اصليت ڏي ورندي آ. امام حسين عالي مقام رضي الله تعالٰي عنه جو اصل پاڪ هو. ان پاڪ نسل مان، ان پاڪ ٻج مان جيڪي هيٺ الله تعاليٰ فرد پيدا فرمايا، انهن به امام حسين واري سنت کي زنده رکيو. اعليٰ حضرت عظيم البرڪت مجدد دين و ملت مولانا شاهه احمد رضا خان صاحب رحمة الله عليه فرمائن ٿا، تيري نسل پاڪ ۾ هي. بچه بچه نور ڪا. تيري نسل پاڪ ۾ هي بچه بچه نور ڪا. تو هي عين نور تيرا سب گهرانا نور ڪا. امام حسين به نبي ڪريم جي گهراڻي مان هو. اهو خاندان رسول الله جو خاندان آ. حضرت حسين عالي مقام دين جي سربلندي جي لاء جهاد ڪيو ته منهنجا دوست عزيز حضرت سيد علي مڪي جيڪو سنڌ ۾ آيو آ اهو بزرگ به اسلام جي سربلندي ۽ دين جي ترويج جي لاء تبليغ جي لاء الله تبارڪ و تعالي جل جلاله امن والو ۽ سندس پياري رسول جي ذڪر خير کي بلند ڪرڻ جي لاء آيو آ. دلورا کي شڪست ملي. اسلام جو نالو بلند ٿيو. خدا پاڪ جي ذات بابرڪات ان بزرگ کان ڪم وٺڻو هو. ان الله تعالي جي ڪامل ولي مجاهد اسلام حضرت سيد علي مڪي رحمة الله تعالي عليه سنڌ کي پنهنجو مسڪن بنايو، سڪونت گاهه بنايو، سنڌ ۾ رهي پيو ۽ قدرت منهنجي خدا جي دلورا جي شڪست کان بعد ۾ وري دلورا جو سڄو خاندان مسلمان ٿيو، ان جي ڌيء مسلمان ٿي جنهن حضرت علي مڪي سان شادي فرمائي. ڇو ته بزرگ پاڻ سان ٻچڙا وٺي ڪونه آيا ها. پنهنجي لاء اتان بيبيون وٺي ڪونه آيا ها. سنڌ ۾ جيڪا شادي فرمايائون، ان دلورا جي نياڻي جيڪا مسلمان ٿي آ، ان حضرت سيد علي مڪي سان شادي فرمائي آ، ان منجهان الله تعاليٰ جا ڪامل اڪمل ولي پيدا ٿيا. ان جي خاندان منجهان حضرت سيد علي مڪي رحمة الله عليه جي خاندان منجهان مشهور معروف شخصيت جنهن جو اڄڪلهه سيوهڻ شريف جي ڀر ۾ مقبرو آ، درگاهه سڏبي آ، حضرت شاهه صدر الدين جي لڪي جي نالي سان لڪ علوي جي نالي سان مشهور آ، سيد صدر الدين شاهه رحمة الله تعالٰي عليه انهي ڪامل ولي جي اولاد منجهان آ. پاڻ تمام وڏا وقت جا ڪامل غوث ولي ها. سندن ولايت، سندن فيض ۽ سندن ڪرامت ۽ ڪمالات کي آئون ڇا بيان ڪيان. جيڪڏهن سيد صدر الدين حضرت شاهه صدر جنهن جو نالو مشهور آ، ان جو مقام ۽ مرتبو پڇڻو اٿو ته حضرت خواجه معين الدين کان پڇو. اڃا به جيڪڏهن توهان کي ان جي باري ۾ پڇڻو آ. حضرت بابا فريد الدين گنج شڪر پاڪ پٽڻ واري کان پڇو. اڃا جيڪڏهن توهان کي وڌيڪ تسلي ڪرڻي آ ته ان ڪامل ولي جي باري ۾ اچ واري بزرگ سيد شاهه جلال الدين سرخ پوش کان پڇو. جي اڃا توهان کي ان جي وڌيڪ وضاحت ۽ شان پڇڻو آ ته قلندر شهباز کان پڇو. مشهور بزرگ ها. انهن جي چئو ياري سڏبي هئي. پاڻ ۾ چار يار ها. محبوب جي چئن يارن صحابه ڪرام جي سنت ۾ انهن پنهنجي چئو ياري بنائي هئي. قلندر شهباز رحمة الله عليه سيوهاڻي، حضرت بابا فريد الدين گنج شڪر اچوي، حضرت بابا فريد الدين گنج شڪر پاڻي پتي، پاڪ پٽڻ شريف وارو، شاهه جلال الدين اچوي، ۽ حضرت خواجه معين الدين چشتي اجميري اهي چار بزرگ ها. حضرت خواجه صاحب پنهنجي ملفوظات شريف ۾ فرمايو آ، سندس ملفوظات شريف جو نالو دليل العارفين آ، ان دليل العارفين ۾ بزرگ فرمائي ٿو پيو ته ان جو مريد لکي ٿو پيو ته اسان جو مرشد حضرت معين الدين چشتي اجمير مان هلي ڪري لڪي شاهه تي آيو آ، اتي لڪي شاهه ۾ اچي. حضرت شاهه صدرالدين رحمة الله عليه سان غار ۾ ملاقات ڪئي اٿئين ۽ غار اهو غار هو جنهن ۾ شاهه صدرالدين رحمة الله عليه 30 سال مسلسل ويهي خدا جي عبادت ڪئي هئي. ٽيهن سالن ۾ بزرگ ٻاهر ڪونه نڪتو، نه دنيا جي ڪم لاء ويو، نه نفساني خواهش لاء ٻاهر نڪتو، 30 سال جو لنبو عرصو. ان غار ۾ ويهي الله الله ڪيائين، پر ان بزرگ جو غار مان فيض ايترو ته ٻاهر مشهور ٿيو جو اجمير جو ڪامل ولي خواجه معين الدين چشتي اجمير کان هلي ان غار ۾ ملاقات لاء آيو. ملاقات ڪرڻ جي ٽائيم تي ڏٺائين ته الله تعاليٰ جو ڪامل ولي جنهن جو چهرو مبارڪ چنڊ کان سج کان وڌيڪ روشن هو، هن جي زبان خدا جي ذڪر سان جاري هئي، هن جو قلب خدا جي ذڪر سان زنده هو ۽ هن جي وار وار مان الله هو جي ذڪر جو آواز اچي رهيو هو. معين الدين چشتي اجميري رحمة الله عليه جهڙو ڪامل ولي ٿو فرمائي ته مون هزارين ولي ڏٺا پر مون کي شاهه صدرالدين جهڙو ولي نظر نه آيو. ۽ پاڻ ائين به فرمايائون ته مان پنهنجي مرضي سان ڪونه آيو آهيان. سائين پوء تون ڪيئن آيو آن؟ حضرت خواجه معين الدين چشتي رحمة الله عليه فرمائن ٿا ته منهنجو مرشد حضرت خواجه محمد عثمان هاروني رحمة الله عليه جنهن کان مان بيعت آهيان، انهن مون کي جيڪو فيض عطا ڪرڻو هو سو ڏنو. آخر ۾ ويندي ويندي مون کي وصيت فرمايائون ته معين الدين چشتي باقي تنهنجون منزلون، تنهنجا لطيفا، تنهنجي فيض جا سم سمندر درياهه جيڪي اڃا تائين بند لڳا پيا آهن، اهي مون کي طاقت ناهي جو تنهنجا کولي سگهان. جيترو مون کي فيض آ مون توکي عطا فرمايو آ، تون مريد ته منهنجو آن، پر آخري ۾ توکي سنڌ ۾ سيوستان جي علائقي ۾ سيوهڻ ۾ وڃڻو پوندو، حضرت لڪي شاهه صدر جي درٻار تي حاضري ڀريندين، ان الله جي ولي جي دعا سان باقي تنهنجون منزلون طئي ٿي وينديون. حضرت خواجه معين الدين چشتي رحمة الله عليه فرمائن ٿا، مان پنهنجي مرشد ڪامل جي وصيت سان آيس، ان الله جي ولي جي صحبت اختيار ڪيم، ان جي صحبت مون کي چار چنڊ لڳائي ڇڏيا، منهنجا جيڪي لطيفا اڃا رهيل هئا، اهي ان الله جي ڪامل ولي حضرت شاهه صدر الدين رحمة الله عليه جي دعا سان جاري ٿي ويا. سهڻا حضرت قلندر شهباز رحمة الله عليه مروند کان هليو آ. هرات جو علائقو افغانستان کان مٿي ايران کان مٿي ان ڪامل ولي کي حضرت قلندر شهباز رحمة الله عليه کي جنهن جي ان زماني ۾ 86 سال عمر آ، پوڙهو جهور آ، وڏي عمر جو آ ۽ وڏي ڳالهه ته قادري طريقي ۾ سنئون سڌو حضرت عبدالقادر جيلاني رحمة الله عليه جي پوٽي جو مريد آ. سيد محمد ابراهيم حضرت غوث الاعظم جيلاني جو سڳو پوٽو آ. اهو حضرت پيران پير جي پٽ جو فرزند آ، يعني سيد محمد ابراهيم پوٽو آ پيران پير جو ۽ حضرت قلندر شهباز انهي کان بيعت آ، ائين سمجهو ته پراڻو قادري طريقي جو بزرگ آ منهنجا دوست، پر ان قلندر شهباز رحمة الله عليه کي به حڪم مليو آ ته قلندر تنهنجون منزلون طئي تڏهن ٿينديون جڏهن تون سيوستان جي شهر ۾ ويندين، انهي حضرت لڪي شاهه صدر رحمة الله عليه جي حاضري ڀريندين، ان ڪامل ولي جي توکي صحبت ملندي، ان کان بعد قلندر قلندر تون بعد ۾ ٿي ويندين. ان بزرگ به مروند کان هلي اتي سندس دربار تي غار ۾ اچي حاضري ڀري آ. اچ وارو بزرگ شاهه جلال الدين سرخ پوش جيڪو مجاهده وڏو ڪامل ولي هو ۽ سهروردي طريقي جو مجاز هو، حضرت زڪريا ملتاني رحمة الله عليه کان غوث بهاوالحق ملتاني جو خليفو هو. حضرت غوث بهاوالدين ملتاني زڪريا بزرگ جيڪو آ، ان کان براه راست حضرت شاهه جلال الدين اچوي پاڻ سيد بخاري آ، بخارا کان آيو آ، ان کي فيض اتان مليو آ، وڏو ڪامل ولي آ. پر ان کي به هدايت اها ملي آ، او جلال الدين! تنهنجون منزلون طئي تڏهن ٿينديون، جڏهن تون لڪ علوي ۾ وڃي حضرت شاهه صدر الدين رحمة الله عليه سان ملاقات ڪندي، ان کان دعا حاصل ڪندي، ان الله جي ولي جي دعا سان تنهنجون منزلون ۽ لطيفا حل ٿي ويندا. الله اڪبر. يا رسول الله. اتان شاهه جلال الدين رحمة الله عليه به هلي آيو آ. بابا فريد الدين گنج شڪر پاڪ پتڻ وارو جنهن جي لاء مشهور آ ان جي دربار تي هڪڙو دروازو آ. انهي دروازي کي محرم جي پهرين تاريخ کوليندا هن. ان بزرگ خواب ڏٺو هو ته انهي دروازي کان رسول الله اچي لنگهيا هن. حضور صلي الله عليه وسلم کي عرض ڪيائين، حضور ڪريم صلي الله عليه وسلم کي خواب جي حالت ۾ عرض ڪيائين ته يا رسول الله! اوهان هن دروازي کان لنگهڻ فرمايو آ، منهنجي لاء ڪا خصوصي مهرباني اهڙي ٿئي جو قيامت تائين منهنجو يادگار هجي. نبي ڪريم خواب ۾ فرمايو، فريد الدين! جنهن دروازي کان مان لنگهيو آهيان، ان دروازي جو نالو آهي بهشتي دروازو. اڄوڪي محرم جي پهرين تاريخ آ، مان توسان وعدو ڪري ٿو وڃان، هن دروازي مان جيڪو لنگهندو سو جنتي آ. اها تاريخ ايندي آ. تاريخ کان هڪڙو هڪڙو ڏهاڙو ٻه ٻه ڏهاڙا اڳ ۾ ميلن جي حساب سان ماڻهو قطارون ٻڌي بيهندا هن ته اهو ڏهاڙو اچي، اهو وقت اچي، محبوب جي وعدي مطابق اولياء الله جي فيض سان انهي دروازي مان لنگهون ته نبي پاڪ عليه السلام جو قول انشاء الله سچو آ، خدا اسان تان جهنم جي باهه حرام فرمائي ڇڏيندو. اوهان اندازو ڪيو! جنهن جي دربار کي محبوب جي ذات دروازو ڏئي وڃي ۽ اهڙو دروازو عطا فرمائي جنهن جو نالو بهشتي هجي ۽ ان بهشتي دروازي مان جيڪو لنگهي اهو جنتي بڻجي وڃي پر ان جي باوجود به ان جي فيض جي تڪميل اڃا ڪانه ٿي آ. ان فريد الدين گنج شڪر کي به مرشد حڪم فرمايو آ ته جيڪڏهن فيض وٺڻو ٿي، فيض جاري ڪرڻو ٿي ته سنڌ ۾ هليو وڃ، سيوستان جي علائقي ۾. لڪي شاهه صدر شاهه صدرالدين جي درگاهه تي حاضري ڏي ان جي دعا سان تنهنجا. خاندان مان حضرت روضي ڌڻي رحمة الله عليه آيا. مان کي چوڻ ڏيو ته مان ائين چوان. ته حقيقت ۾ شاهه صدرالدين به ڪامل هو، جو هيڏا وڏا ڪامل هن وٽ هلي پئي آيا، پر ان ڪامل ۾ امانت رکيل هئي روضي ڌڻي رحمة الله عليه جي. ائين سمجهو ته اهو سڀني بزرگن جو محور، مرڪز فيض جو اها شخصيت هئي. منهنجا دوست عزيز! رسول الله صلي الله عليه وسلم جو نور مبارڪ آدم کان وٺي ڪري سيدنا عبدالله تائين آيو، ان پوري خاندان کي دنيا عزت جي نگاهه سان ڏسندي هئي صرف ان نور جي صدقي ۾. اهڙي طريقي سان جي شاهه صدرالدين جو مرتبو مقام منزل هو ته واقعي هو ڪامل ولي هو پر ان جي پيشاني ۾ روضي ڌڻي رحمة الله عليه جو نور رکيل هو. حضرت پير سائين محمد راشد رحمة الله عليه جو ڏاڏو سيد محمد امام شاهه سندس نالو آ، چئو سبحان الله. جيڪو حضرت پير سائين محمد بقا رحمة الله عليه جو بابو سائين آ. اصل ۾ لڪيء جو آ. برادر سان ڪنهن ڳالهه تي ناراض ٿي ڪري خيرپور ضلعي جي ڳوٺ رحيم ڏنو ڪلهوڙو ننڍي سائدي سڏبي آ. ان سائديء جي ديهه ۾ ڪلهوڙن جو ڳوٺ آ. اتي اچي رهيو آ. اهو جيڪو رحيم ڏنو ڪلهوڙو هو، سو غوث العالمين غوث بهاوالحق ملتان شريف واري بزرگ جي دربار جو وڏو خليفو هو. پنهنجي وقت جو زميندار به هو. انهي زماني ۾ جيڪو غوث العالمين جو سجاده نشين آ، گادي نشين آ، اهو پنهنجي مريد رحيم ڏني ڪلهوڙي جي اوطاق تي آيو آ. هزارن جي تعداد ۾ هن جا مريد اچي گڏ ٿيا هن. حضرت سيد محمد امام شاهه رحمة الله عليه جيڪو روضي ڌڻيء جو ڏاڏو آ، نئون نئون لڏي آيو آ. ماڻهن کي ان جي خبر ڪانهي ڪا. ان جي مرتبي جي، شان جي، مان جي خبر ڪانهي. بس چئون مڙئي ڪو شاهه آيو آ، ڪو سيد آيو آ. حضرت سائين امام شاهه رحمة الله عليه به دل ۾ سوچيو ته غوث العالمين جي اولاد مان سجاده نشين، گادي نشين، اسان جي ڳوٺ جي ڀر ۾ آيو آ، اسان به ان سان ملاقات ڪري اچون. الله جا ٻانها تعصب نه ڪندا آهن. الله جي ٻانهن ۾ ساڙ نه هوندو آ. پاڻ سوچيو ته غوث العالمين وڏو فيض جو صاحب هو. هي ان جو پوٽو پڙ پوٽو هتي اسان جي ملڪ ۾ آيو آ. اسين پاڙيسري آهيون، اسان جي پاڙي ۾ آيو آ، اسان جو فرض آ ته اسان پنهنجي مهمان سان ملاقات ڪري اچون. حضرت پير سائين محمد امام شاهه رحمة الله عليه پنهنجي گهر تان غريباڻا ڪکايان گهر ها، اتان نڪتا هن، رحيم ڏني ڪلهوڙي جي اوطاق ۾ آيا، رحيم ڏني کي به خبر ڪانه هئي، بس خبر هئي ته ڪو شاهه صاحب آ. پير صاحب سجاده نشين غوث بهاول حق جي دربار وارو کٽ تي ويٺو هو. ٻيا سڀ مريد هيٺ ويٺا ها. پير سائين محمد امام شاهه به اچي مخدوم صاحب سان مليا ۽ مليا پر هن به ڪونه سڃاتو، اوطاق واري به ڪونه سڃاتو، عام ماڻهو سمجهي سائينء کي هيٺ ويهاري ڇڏيو. دوستو عزيزو! جيڪي ڪامل درويش هوندا آهن نه، انهن کي منهنجي محبوب جو حضور حاصل ٿيندو آهي. انهن کي الله تعاليٰ قلب جي صفائي ڏيندو آهي. پنهنجي آقا سان هنن جو عشق ۽ محبت انهي حد تي هوندو آهي جو رات جي ٽائيم تي جيسيتائين انهن کي نبي ڪريم جو ديدار نه ٿيندو آهي تيسيتائين ننڊ نه ايندي آهي. ۽ ائين نه ته ڪو ڇٺي ڇماهي روز روزانو ولين کي زيارت ٿيندي آهي. ان مخدوم صاحب کي يعني غوث العالمين جي سجاده نشين کي ان زماني واري بزرگ کي روزانو نبي پاڪ جو ديدار ٿيندو آ. رات جو مجلس ختم ٿي سڀ ڪو هليو ويو. بزرگ مخدوم صاحب ملتان وارو پنهنجي بستري تي صلات پڙهڻ ۾ مشغول آ. ديدار جي انتظار ۾ آ پر ساري رات گذري وڃي ٿي ديدار ڪونه ٿو ٿئي. ڏاڍو پريشان ٿيو. پڪ ڪا غلطي ٿي آ. سهڻو سائين جو ناراض ٿيو آ جو ديدار نه ٿو ڪرائي ته ڪا ضرور ڳالهه آ. دوستو عزيزو منهنجا پيارا دوست جيئن جيئن منهنجي محبوب ڪريم صلي الله عليه وسلم جي ديدار ۾ دير ٿيندي وئي هن کي پريشاني وڌندي وئي ٻيو ڏهاڙو گذري ويو ٻي رات گذري وئي وري ٻيو ٽيون ڏهاڙو گذري ويو ٽين رات گذري وئي ديدار ڪونه ٿو ٿئي نيٺ الله جي ڪامل وليء آڌي رات جي ٽائيم تي ڳچيء ۾ ڳارو وجهي ڪري ان رحيم ڏني ڪلهوڙي جي ڳوٺ ۾ ترسيو پيو آ، آرام ڦٽي ويو آ، ماني ڦٽي وئي آ، ننڊ ڦٽي وئي آ. ڪچهريون ڦٽي ويون. ٽي راتيون ديدار ڪونه ٿيو. آخر رات جو ڳچيء ۾ ڳارو وجهي مديني واري سائينء کي سڏ ڪيا اٿئي. منهنجي محبوب ڪريم جي ذات کي جيڪو سڏ ڪندو آ، حبيب دير ڪونه ڪندو آ. آخر مخدوم صاحب جو ڀاڳ کليو. حبيب جي ذات بابرڪات ديدار ڪرايو. عرض ڪيائين، قبلا ٽين رات آ ديدار ڪونه ڪرايو اٿو، پريشان آهيان ڇا سبب آ؟ حبيب الڪريمن فرمايو، او مخدوم صاحب! منهنجو ٻچڙو سچو سيد سادات سيد امام شاهه تنهنجي دربار ۾ آيو تو ان جو قدر ڪونه ڪيو، مون کي رڳو ان جو ڏک ٿي پيو آ، توکي خبر ناهي امام شاهه جي پيشاني ۾ وقت جو غوث آ. هي ٽي ڏهاڙا جيڪو تنهنجو ديدار بند ٿيو آ، صرف انهي جي ڪري ٿيو آ جو بي خبري ۾ تو سڃاتو ڪو نه، نه سڃاتي ته اسان به توکان منهن موڙي ڇڏيو آ. پر جي هاڻي تو ستايو آ ته توکي ٻڌايون ٿا، اهو جيڪو سيد ٿي، ان جو سنئون سڌو تعلق مان محمد ڪريم سان آهي. ان جو حسب نسب سچو آ، خاندان جي لحاظ سان به، روحانيت جي لحاظ سان به، طريقت جي لحاظ سان به ان جو ايڏو وڏو مقام آ جو ان کان تو ٿورڙي بي توجهي ڪئي آ ته مان توکان ديدار جو دروازو بند ڪري ڇڏيو آ. چي قبلا مون کان غلطي ٿي آ معاف ڪيو مان صبح جو سائينء کان معافي ٿو وٺان. صبح جو اٿيو پنهنجي مريد رحيم ڏني ڪلهوڙي کي گهرايائين ڀاء هتي ڪو توهان جي پاڙي ۾ سيد محمد امام شاهه رهي ٿو. نوان لڏي آيا. انهي علائقي جا هيا ئي ڪونه. هن سوچي چيو، ها سائين هڪڙو شاهه صاحب رهندو آ، ٽيون ڏهاڙو هتي پنهنجي ڪچهري ۾ به آيو هو. پاڻ فرمائن ٿا، هل ته اوڏهين هلون. هن چيو، سائين پاڻ زمين مان زميندار آهيان، توهان منهنجا مرشد آهيو، اوهان به امير آهيو. هو غريب شاهه آ، ان کي هتڙي گهرايون ٿا، پاڻ ان ڏي ڪيئن هلون؟ چي ادا توکي خبر ڪانهي ڪا، ظاهر ۾ غريب آ، مسڪين آ، پر هن جو سنئون سڌو ڪنيڪشن رسول الله سان ڳنڍيل آ. الله اڪبر يا رسول الله ڀيڄ پاڳارا. مرشد جي حڪم سان هو زميندار ڪريم ڏنو ڪلهوڙو به هليو آ. اهو وقت جو ڪامل درويش ولي مخدوم صاحب ملتان شريف وارو سجاده نشين اهو به هليو آ. الله جي درويش ڪامل ٻانهڙي حضرت سيد محمد امام شاهه رحمة الله عليه جيڪو پير سائين روضي وارن جو ڏاڏو سائين آ ان جي ڪک ۽ گهر تي ڪاهي آيا سڏ اچي ڪيون پاڻ ٻاهر آيا حضرت مخدوم صاحب ڏاڍي پاٻوهه سان وڏي احترام سان ادب سان ملي بار بار معافي گهري رهيو آ. پاڻ فرمائن ٿا، اهڙي ڪا ڳالهه ڪانهي، اسان توکون ناراض ڪونه آهيون. چيسين، تون ناراض ڪونه آن، پر جنهن جو توسان تعلق آ، اهو مون کان رسي ويو آ. ٽي راتيون مون کي ديدار ڪونه ٿيو آ. اڄ خبر پئي آ ته تنهنجي ڪري اهو سڄو سارو ڪم ٿيو آ. هاڻي مان توکون بخشائڻ آيو آهيان. مون کي دعا به فرماء. ان سان گڏ مان هن پوري علائقي وارن کي، مريدن کي ٻڌايون وڃان ٿو ته هن جو خيال ڪجو، هن جو مقام تمام مٿانهون آ. هميشه الله وارن کي الله وارا ئي ظاهر ڪندا آهن. ٻئي کي ڪهڙي خبر؟ مولانا جلال الدين رومي رحمة الله عليه مثنوي شريف ۾ هڪڙو واقعو لکيو آ ته هڪڙو ويچارڙو دايو هو دايو سڄو ڏينهن گڏهن تي سرون ڍوئيندو هو، ڪچي مٽي ڍوئيندو هو، ڀاڻ کڻندو هو، مزدوري ڪندو هو، گڏهه وهائيندو هو. ان دايي کي هڪڙي ڏهاڙي مٽي کوٽريندي هڪڙو لعل هٿ اچي ويو. هن کي خبر ڪانهي، دايو غريب مسڪين چيائين هي لعل ڪونهي ڪو مڻيو آ. مڻيو سمجهي ان ۾ سوراخ ڪڍي ان ۾ ڌاڳو وجهي هڪڙو جيڪو لاسي ڀلو گڏهه هوس ان جي ڳچي ۾ کڻي وڌائين. مڻيو هٿ آيو ڳاني ڪري. ٻه ٽي ڏهاڙا گذريا، هڪڙو جوهري اچي گذريو. ان جوهري جو نظر پئي ته ڀڻا گڏهه جي ڳچيء ۾ لعل ٻڌو پيو آ. هيرو ٻڌو پيو آ. سمجهي ويو ته گڏهه واري کي خبر ڪانهي، خبر هجيس ها ته گڏهه ۾ ڪونه ٻڌي ها. هن کي چيائين يار اهو مون کي ڏيندين؟ چي هه، مان ٿو توکي ڏيان. مون پنهنجي گڏهه لاء ڳاني ٺاهي آ. چي توکي ڀلي مڻين جي ڳاني ٺاهي ڏيانء ٿو، نه ته هي پنج رپيا ڏيانء ٿو. انهي زماني ۾ پنج رپيا وڏا ها. هن ويچاري دائي چيو ته پنجن رپين مان ته سڀني گڏهن جون ڳانيون ٺهنديون. يڪدم هن کي ڇوڙي ڏنائين، پنج رپيا کيسي ۾ وڌائين. هو جوهري ان کي کڻي، صاف ڪري، عطر ٻطر مکي، سون جي پيٽي بنائي، ان ۾ اندر هن کي وجهي، ريشمي ڪپڙا ويڙهي رکي ڇڏيائين. لعل جو قدر ڪيائين. ٻئي هڪڙي جوهري کي چيائين، يار مون پنجين رپئي ۾ هيرو ورتو آ. ٻئي جوهري چيو ته چريو ٿيو آن ڇا؟ پنجين روپئي ۾ ڪڏهن جو لال ملندو ڪڏهن هيرو ملندو؟ چيائين جنهن کان ورتم تنهن کي خبر ڪانه هئي. ان سڃاتو ڪونه پئي. بي خبري هئي هن کي. ان کي مون لالچ ۾ اچي پئسا ڏنا ٿورڙا هو خوش ٿي ويو. مان وٺي آيان. چي مون کي ڏيکار. چي ها هلي آ ڏيکاريانء. پيٽي جو کڻي کولي. مولانا جلال الدين رومي رحمة الله عليه فرمائي ٿو سڄو لال ڀورا ڀورا ٿي واريء جي داڻن وانگر ذرا ذرا ٿي ڳري ختم ٿي ويو آهي. جلال الدين رومي رحمة الله عليه فرمائن ٿا، ان سان ڳالهائڻ لڳو جوهري، هيء زبان پاڻ واري چم واري نه بلڪ زبان حال واري. چوڻ لڳو. اي لال! تون گڏهه جي ڳچي ۾ هئين، اتان ڪڍي مان توکي ريشمي ڪپڙا ويڙها، ان کان بعد ۾ مان توکي چانديء سون جي پيٽيء ۾ رکيو آ، ان کان بعد ۾ مان تنهنجو قدر ڪري خوشبو لڳائي آ. تون گڏهه جي ڳچيء ۾ ته جيئن تيئن هئين پيو هئين، پر هتڙي تون ڀورا ٿي ويو آن، عزت واري جاء تي ڀورا ٿي ويو آن، ڇا جي ڪري ائين توکي نه ڪرڻ کپي ها؟ جلال الدين رومي رحمة الله عليه فرمائن ٿا، ان هيري ڳالهايو آ، ان لال ڳالهايو آ، ان موتي هن سان ڳالهايو آ، پر زبان حال سان ڳالهايو آ ته هو ته انڌو هو، هن مون کي گڏهه جي ڳچي ۾ وجهي ڇڏيو هو، هن کي شناس ڪانه هئي، تون ته هيري سڃاڻڻ وارو هئين، جوهري هئين، مون کي غيرت آئي آ ته منهنجي قيمت ملهه تو پنج رپيا ڇو ڪيو آ؟ ان پنجن رپين واري غيرت جي ڪري مان پاڻ پاڻ کي ماري ڀڃي ٽڪرا ڪري ڇڏيو ها، تون انڌو ڪونه هين، تون ته منهنجو قدر ڪرين ها. ادا کوڙ کوڙ ماڻهو بي ادب الله وارن جي آڏو بي ادبون ڪندا وتندا آهن پر ان کي ڪجهه ڪونه ٿيندو آهي. مٿي ۾ به سور ڪونه پوندو اٿن ڇو ته انڌا آهن. پر شناس وارو ماڻهو جنهن جي رڳ سائي هوندي آهي، جنهن وٽ ڪا امانت هوندي آهي، ان جي ٿورڙي بي ادبي به ڏوراپي جو سبب بڻبي آهي. ڇو ته هو قدر وارو آهي. ڀٽائي صاحب فرمائيندو آهي، قدر وارا ڪم ٿيا کٽا خريدار، هيري ۽ ماڻڪ جي ڪي سالڪ لهندا سار، جيڪي لوهه ڪٽن لوهار، تن ڪونهي قدر سون جو. ان ڪامل وليء سيد امام شاهه کي سڄو علائقو سڃاڻڻ لڳو آ. سڀئي قدر جي نگاهه سان ڏسڻ لڳا. ان جي پشت مان، ان جي پٺيء مبارڪ مان وقت جو ڪامل ولي حضرت سيد محمد بقا پير سائين پٽ ڌڻي پيدا ٿيو. پير سائين پٽ ڌڻي رحمة الله عليه جي لاء حضرت روضي وارا فرمائيندا ها ته اسان جو بابو سائين ايڏو ڪمال جو صاحب آ جو ائين سمجهو ته ڇٻر ۾ اٺ لڪل آ. توجه آهي؟ ڇٻر ۾ اٺ لڪندو آ؟ ڳالهايو. ڇٻر ۾ اٺ ڪونه لڪندو آ. ملفوظات جن جي پڙهيل آ تن کي خبر آ. پير سائين فرمائن ٿا اسان جا والد ميان سائين ڇٻر ۾ اٺ لڪل جي مثال هئا. معنيٰ ته جيئن ڇٻر ۾ اٺ لڪندو ڪونهي، ڇٻر ۾ بيٺو هوندو ته پري کان پڌرو هوندو. پاڻ فرمائن ٿا اسان جو بابو به ايڏو ڪامل ولي هو جو جهان ۾ مشهور هو. پراوا پنهنجا سڀ سڃاڻندا ها ته هي الله جو ڪامل ولي آ. اڃا شادي ٿيل ڪانهين. نوجواني جو عالم آ. پنهنجي ڳوٺ جي ڀر ۾ ڍڳن سان بيٺو آ. پير سائين محمد بقا شاهه صاحب رحمة الله عليه. غريبي حال آ، پنهنجي گهر جو ڪم ڪرڻ عيب به ناهي. اتفاق اهڙو ٿيو، انهي ڳوٺ جي ڀر ۾ ڪچي سڙڪ ويندي هئي، جيڪا لاڙ کي ۽ اتر جي علائقي کي ملائيندي هئي. حضرت ڀٽائي صاحب رحمة الله عليه هميشه ڀٽ تان هلندو هو، وچ تي منزلون ڪندو هو. کوهڙن جي شهر ۾ هن جا اڄڻ فقير مريد ها. انهي اڄڻن مريدن ۾ رهندو هو. انهي مريدن ۾ رهي وري صبح جو روانو ٿي گهوٽڪي جا سيد ها. سيد محبوب شاهه رحمة الله عليه جيلاني طريقي جو هو. منهنجا ادا ان سان ڪچهريء جي لاء رهاڻ تي انهي دڳ سان ڪيئي دفعا ايندو ويندو هو. انهي زماني ۾ کوهڙن جا مخدوم به شريعت جا صاحب ها ۽ وڏا درويش ها ۽ شريعت جي مٿان سخت هنن جو عمل هوندو هو. انهن مخدومن کي ڪنهن ٻڌايو. ته ڀٽائي صاحب الله الله ته ڪندو آ پر دنبورو به وڄائيندو آ. ڇا ڪندو آ؟ مخدومن چيو ته الله الله ڪري نيڪ آ، نماز پڙهي نيڪ آ، خدا کي ياد ڪري ڀلو آ، پر دنبورو شريعت ۾ جائز ڪونهي، ٻئي دفعي جيڪڏهن مخدوم اسان جي کوهڙن ۾ آيو ته مخدوم کي تعزير ڏينداسين. شريعت جو تعزير ڏينداسين. مخدوم صاحب رحمة الله عليه اها ڳالهه ڪري ڇڏي. ڀٽائي صاحب کي مريدن ٻڌائي. ڀٽائي صاحب کوهڙن ۾ اڄڻن فقيرن جي نار تي ٻاهر ٻنيء تي وڻ جي هيٺان ويٺو آ. صبح جو ٽائيم آ، فجر جي نماز پڙهي تسبيح پڙهي رهيو آ. ڪنهن ماڻهوء چيو، سائين مخدوم صاحب چيو آ ته ڀٽائي کي اسان تعزير ڏينداسين. ڀٽائي صاحب هميشه پنهنجي نفس کي ماريو هو. ڀٽائي صاحب فرمائيندو آ، جي ڀانئين جوڳي ٿيان ته طمع ڇڏ تمام، گولا جي گولن جا. تن جو ٿيء غلام، صبر جي شمشير سان ڪر ڪيني کي قتلام، ته نانگا تنهنجو نام لکجي لاهوتن ۾. ڀٽائي صاحب پنهنجي نفس کي اهڙو ماريو. مريد کي چيائين، بابا مخدوم صاحب شريعت جو صاحب آ، ولي آ، درويش آ، شرع جو مالڪ آ، اهو جو هلي اچي تڪليف ڪري ماکي تعزير ڏي، ان کان مان ڇو نه پاڻ کي تعزير ڏيان؟ مريدن چيو، سائين توهان وري ڪيئن تعزير ڏيندؤ؟ چي بابا مان ڏيان ٿو. ڪو دانگي جو ٽڪرو کڻي آ ته مان پنهنجي منهن کي مکيان. ڪي جتيون کڻي آ ته مان ان ۾ ڌاڳو ٻڌي پنهنجي ڳچي ۾ وجهان، پنهنجي نفس کي پاڻ سزا ڏيان جو مخدوم هلي اچي مون کي سزا ڏي، مان پاڻ ڇو نه ڏيان؟ مريدن چيو قبلا اسان ڪو نه ڪنداسين. ڀٽائي صاحب پاڻ اٿيو، اهو پنهنجي ڳچي ۾ هار وڌئين، پنهنجي منهن مبارڪ کي اها ٺڪري گهمايائين، منهن مبارڪ جي مٿان داغ ڪڍيائين. انهي زماني ۾ جيڪو مخدوم صاحب رحمة الله عليه، مخدوم محمدي جنهن جو نالو هو، وڏو درويش هو، ڄمندي ئي ڄام هو. قدرت خدا جي هن جي پيشانيء جي مٿان ڄمڻ سان ئي اسم ذات الله لکيل هوندو هو. پر سدائين جهنڊ ۾ هلندو هو. صبح جي نماز پڙهي مسجد ۾ ويٺو آ، ڪڏهين بزرگ بزار ۾ ڪونه ويو هو مخدوم محمدي. ائين اوچتو اشراق جي ٽائيم تي ٽپ ڏئي اٿيو، پيرين اگهاڙو، بزار مان ڀڄندو ٻاهر نڪتو، ماڻهو ڪڍ لڳا ته سائين شهر ۾ ڪڏهين ڪونه ويو آ، پيرين اگهاڙو، منهن تان چادر لهي وئي آ، ڳالهه ڇا؟ ڊوڙندا ڊوڙندا خليفا مريد اڳ ڦري آيا، او مخدوم محمدي! ڏي خبر ڪاڏي ٿو ڀڳو وڃين؟ پاڻ فرمايائون، ادا ڀٽائي صاحب اسان جو مهمان آ، ان کي الائي ڪنهن غلط ٻڌايو آ ته توکي مخدوم تعزير ڏيندو، اسان ته اهڙو ارادو ڪونه ڪيو هو، پر ڀٽائي صاحب پنهنجي منهن کي پاڻ تعزير ڏنو آ. مان ڊوڙندو انهيء جي ڪري وڃان ٿو جو مان ڏٺو آ ته مديني وارو سائين پاڻ هلي آيو آ، عبداللطيف ڀٽائيء جو منهن ڌوئي رهيو آ. مان اوڏي ڀڳو ٿو وڃان جو منهنجو مديني وارو سائين آيو آ. اهو ڀٽائي ايڏو ڪامل ولي. جنهن جي لاء محبوب مديني کان هلي اچي بقول حضرت مخدوم محمدي جي، اهو جيئن جو اچي سائدي کان لنگهيو، پير سائين پٽ ڌڻي ڍڳن سان بيٺا هن، پير سائين پٽ ڌڻي سلام عليڪم ڪيس ڀلي آئي ڀٽائي صاحب خوش آهيو؟ چي الحمدالله، خوش آهيو توهان به؟ چي شڪر آ، ترسو ڀلا ڪا نيرن ڪو پاڻي؟ چي نه بس اسان کي گهوٽڪي وڃڻو آ. ڀٽائي صاحب سان ٻه ٽي فقير ها، اهي پٺيان لايو، فقيرن جو ٽولڙو وٺيو اڳتي پئي ويو، جنهن مهل ٿورڙو اڳتي هليو آ تنهن مهل پير سائين محمد بقا شاهه صاحب رحمة الله عليه کلي ڪري چون ٿا، خوش طبعي ڪري چون ٿا، مذاق طور چون ٿا، او شاهه عبداللطيف! هڪڙي جاء تي ڇو نه ٿو ويهين، ويهي الله الله ڪر، پاڻ به رلندو پيو وتين، خلق به کڻي پٺيان لاتي اٿي، اهي خلق جا خليفا پويان لائيندو پيو گهمين، هڪڙي جاء تي ويهي رهو. هي خليفا تنهنجي پٺيان لڳا ٿا گهمن پيا، ويهندين ته خليفا به ويٺا هوندا. ڀٽائي صاحب پوئتي موٽي پيو آ. پير سائين محمد بقا اڃا شادي به ڪانه ڪئي آ. چوي ٿو ادا منهنجي پٺيان ته هي ٻٽڙي فقير هن. تنهنجي پٺيء مان ڪامل ولي محمد راشد پيدا ٿيندو جنهن جي پٺيان ڪروڙين لڳندا. يا رسول الله. ادا ڀٽائي صاحب اکين وارو هو نه؟ اها جيڪا ڪرامت مان ٻڌايان ٿو ڀٽائي صاحب جي ڪنهن سڪندري ڪانه لکي آ. متان ڪو سڀاڻي چئي ته سڪندري ٺاهي پنهنجون ڳالهيون لکندا آهن. نه وري ڪنهن حر جماعت جي فرد لکي آ. ڇو سڀ ڪو چوندو ته ادا پير پنهنجي کي سڀ ڪو واکاڻيندو آ. حر جي به لکيل ڪانهي اها ڳالهه، ڪنهن سڪندري عالم جي به لکيل ڪانهي ڪا، روضي ڌڻي جي ڪنهن خليفي به ڪانه لکي آ. اها ڳالهه جيڪا مان توهان جي آڏو بيان ڪئي، اها ڪٽر شيعو هو مرزا قليچ بيگ، جيڪو اسان جي مذهب جو به ڪونه هو، پر هن پنهنجي ڪتاب ۾ روضي ڌڻي جي ڪرامت لکي آ ۽ عبدالحسين سانگي مرحوم ان به اها ڳالهه لکي آ. اهي ٻئي اسان جا ناهن، نه سڪندري هن نه حر جماعت جا هن. پر پنهنجي ڪتابن ۾ روضي ڌڻي جي ڪرامت لکي ويا آهن ته برابر ان ڀٽائي صاحب جي ڪرامتن ۾ لکي اٿن ته ڀٽائي صاحب جي اها ڪرامت سچي ٿي، اهو سيد اتر ۾ پيدا ٿيو، جنهن جو نالو محمد راشد هو، جو هلندو هو ته لکين ماڻهو پٺيون لڳندا ها، لا اله الا الله جي ضرب لڳندي هئي ته وڻن مان به لا اله الا الله جو آواز نڪرندو هو. ڏيندئي ڏس پرينء جو. سبحان الله ڏيندئي ڏس پرينء جو لس ليون لاڻا ته کٿوريء هاڻا هتئون هوت هليا ويا. منهنجا دوستو عزيزو! اهو مرزا قليچ بيگ يا عبدالحسين مير عبدالحسين سانگي لکن ٿا پيا ته ان درويش روضي ڌڻي رحمة الله عليه جنهن لکين پٺيون پنهنجي لڳايا، ڀٽائي صاحب ڄمڻ کان اڳي پيو ٻڌائي ته ان جي پويان لکين لڳندا، ان جو گادي نشين اڄ ڪلهه پير حزب الله شاهه آهي يعني پير سائين مسن ڌڻي سڀئي چئو رحمة الله عليه ڏاڍي چئو پير سائين مسن ڌڻي رحمة الله عليه جنهن جو سيد حزب الله شاهه رحمة الله عليه نالو هو جماعت هن کي تخت ڌڻي به چوندي آ مسن ڌڻي به چوندي آ اهو عبدالحسين سانگي جي دور ۾ ۽ مرزا قليچ بيگ جي دور ۾ پير سائين سردار ها انهي مرزا قليچ بيگ ائين به لکيو آ ته روضي ڌڻي رحمة الله عليه جو اهو فيض آ جو اڄ هن جو پڙ پوٽو گادي تي آ. ڇو ته روضي ڌڻيء جو فرزند پير سائين صبغت الله شاهه اول يعني پير سائين تجر ڌڻي، ان جو فرزند سيد علي گوهر شاهه پير سائين بنگلي ڌڻي رحمة الله عليه، وري ان جو فرزند سيد حزب الله شاهه پير سائين تخت ڌڻي معنيٰ پير سائين روضي ڌڻي رحمة الله عليه جي پوٽي جو به فرزند آ، پڙ پوٽو آ. منهنجا ادا مرزا قليچ بيگ لکي ٿو ته ايڏو ته روضي ڌڻي رحمة الله عليه جو فيض هو جو روضي ڌڻي رحمة الله عليه جو اڄ پڙ پوٽو گاديء تي ويٺو آ پر خدا پاڪ جو قسم آ اڄ به هن جي جماعت ۾ اڍائي لک ماڻهو تهجد گذار موجود آهن. اڍائي لک تهجد گذار. ابا جيڪي تهجد پڙهندا سي پنج وقت نماز قضا ڪندا؟ ڳالهه ڳالهايو. عام پنج وقت نمازي ته عام مسلمان به آهي سڀ ڪو پڙهي ٿو الحمدلله گهڻو ڪري منهنجا پر سائين تهجد ڏاڍو ڏکيو آ آڌي رات جو اٿي ننڊ ڦٽائي ٿڌي پاڻي سان وضو ڪري خدا جي دربار ۾ بيهڻ پر منهنجا دوست مرزا قليچ بيگ به لکي ٿو پيو ته حضرت روضي ڌڻي جو فيض اهڙو آ ايڏو ته الله جي وليء فيض کي هلايو ايڏو ته درياهه سمنڊ وهايائين جو هن جو پڙ پوٽو گادي تي آ. ڪيئي سو سال گذري ويا هن. حضرت روضي ڌڻي رحمة الله عليه کان بعد ۾ به 80 90 سال کان پوء پير سائين ته آيا هن. فرمائي ٿو ته اڄ به هن جي جماعت ۾ فيض آ جو اڍائي لک ماڻهو اڄ به تهجد پڙهڻ وارا جماعت ۾ موجود آهن. اوهان اندازو لڳايو حضرت روضي ڌڻي رحمة الله عليه جي فيض جو، جيئن نه سانوڻي جو مينهن، سانوڻيء جو درياهه اٿل ڪندو آ ۽ اٿل ڪرڻ کان پوء چاڙهه ڪندو آ، پوء سانوڻيء جو درياهه جنهن مهل چاڙهه ڪندو آ، پوء هن جو ڪنارن کان پاڻي ٻاهر وهي ويندو آ، پوء جڏهن پاڻي ٻاهر وهندو آ ته اهو پاڻي نه ڪو ڏسندو آ ڪنڊي، نه ڪو ڪرڙ، نه ڪو لئو، نه ڪو لاڻو، نه ڪو کڏ، نه ڪو بند، نه ڪو گهر، ائين سڀن جي مٿان وهندو هڪ ڪرو سڄي جهان کي رڱيندو ويندو آ. خدا جو قسم آ روضي ڌڻي رحمة الله عليه جو فيض سانوڻي جي درياهه جي ڇولي کان به وڌيڪ هو. ڀيڄ پاڳارا. خليفو محمود ڪڙي وارو چوندو هو ته ويو سج وڻن تان راسيون ڏيئي رڱ. سج اڀرندو آ نه ته سڄي جهان کي روشن ڪندو آ. وري جنهن مهل شام ٿيندي آ سج لهندو آ. ته پوء سج جا ڪرڻا، سج جون روشنيون جبلن تي، وڻن جي چوٽين تي مٿي مٿي پيون مٿي چوٽيون پيون اس ۾ ڏيکاربيون آهن. فرمائي ٿو، ويو سج وڻن تان راسيون ڏيئي رڱ، جنهن سان منهنجو سڱ سو ڪوهيار لڪيچ ويو. الحمدلله حضرت روضي ڌڻي رحمة الله عليه جو فيض اڄ به جاري آ. دعا ڪيو اهو قيامت تائين جاري هجي. انشاء الله تعالي اهو جاري هوندو. منهنجا دوستو عزيزو حضرت پير سائين محمد راشد روضي ڌڻي رحمة الله عليه پنهنجي والد کان بيعت ٿيا هئا. سندن والد محترم ٻن طريقن ۾ مجاز هو. منهنجا ادا نقشبندي سلسلي ۾ پريالي واري مخدوم محمد اسماعيل کان بيعت ٿيو هو. ان کان بعد ۾ وري قادري سلسلي ۾ حضرت عبدالقادر آخرين چناهه واري بزرگ کان فيض ورتو هيائون ۽ پاڻ بزرگن کي عرض ڪيو ته قبلا شادي ڪيان يا نه؟ بزرگن چيو ته شادي ڪر. چيو قبلا اولاد نيڪ نامي جو سبب به بڻبي آ، بدنامي جو سبب به بڻبي آ. اولاد ماڻهوء کي خوار به ڪندي آ، اولاد ماڻهوء جو نالو به ڪڍائيندي آ. خبر ناهي شادي ڪيان، اولاد الائي ڪهڙي ٿئي. منهنجا ادا ڪامل وليء جي نگاهه ڏسي رهي آ. فرمائي ٿي، او او پيارا محمد بقا، تون شادي ڪر، تنهنجي پٺيء مان اهڙو وقت جو غوث پيدا ٿيندو جو گهڻي ملڪ کي فيض سان رڱي ڇڏيندو. الله اڪبر. دوستو عزيزو! پير سائين محمد بقا شادي جو ارادو ڪونه پئي فرمايو، پر الله جي وليء جي ڏس، مرشد جي ڏس کان بعد ۾ پاڻ شادي فرمايائون ۽ شادي ڪرڻ کان پوء انتظار ڪيائون ته اهو وقت جو ڪامل ڪڏهن ٿو اچي. پهريون فرزند ڄائو. مخدوم صاحب محمد اسماعيل وٽ کڻي ويا. مخدوم صاحب ڏسي چيو هي ته ڀلو آ پر اڃا هو ٻيو. وري ٻيو فرزند ڄائو ان کي کڻي ويا. ان کي به مخدوم صاحب وٽ پيش ڪيائون. مخدوم صاحب ڏسي فرمايو هي به ڀلو پر اهو اڃا ٻيو آ. ٽئين نمبر ۾ ٽيون ڀاء، ٽئين نمبر ۾ ڀائرن ۾ روضي ڌڻي رحمة الله عليه خير جو ڄاوا. منهنجي پير سائين سردار جي والد حضرت پير سائين محمد بقا شاهه صاحب روضي ڌڻي رحمة الله عليه کي کاريء ۾ وڌو آ. مٿان رلڪا ڏئي اجرڪ ڏئي مٿي تي کاري کنئي آ. پريالي شريف روانو ٿيو آ. هيڏئون رحيم ڏني ڪلهوڙي کان پريالي مخدوم صاحب ڏي پير سائين وڃي ٿو پيو. هوڏئون وري مخدوم صاحب پريالي مان هيڏي روانو ٿيو آ. جاتي اڄڪلهه روضو شريف آ موجوده درگاهه آ. ٻنهي بزرگن جي اتي ملاقات ٿي آ. ڀنڊ قوم جا ها، ٻني انهن جي هئي. خالي جهنگل هو، کٻڙ ها، ڄار ها. جڏهن اتي ٻنهي بزرگن جي ملاقات ٿي آ. حضرت پير سائين محمد بقا سائين مخدوم صاحب کي چون ٿا، قبلا فرزند ڄائو آ، ٽيون نمبر کڻي ٿو اچان پيو. مخدوم صاحب فرمائن ٿا، ابا انهي جوان ته اسان کي پنڌ ڪرايو آ. تون اسان ڏي کنيون ٿو اچين، اسان ان جي ديدار لاء تو ڏي ٿا اچون پيا. منهنجا دوستو عزيزو! ان ڪامل وليء جي ولادت ٿي آ ته الله جو ڪامل ولي مخدوم صاحب ملفوظاتن ۾ ايندو آ، ڪتابن ۾ ايندو آ ته پير سائين سردار هڪڙي ڏينهن جا ڄاول ها، چولي کان وٺي پير سائين محمد راشد جي چولي کان وٺي ڪري مخدوم صاحب جهڙو ڪامل ولي دعا پيو گهري منهنجا مولا هن جي صدقي اسان سان ڀلائي ڪجان. هن ننڍڙي جي صدقي اسان سان ڀلائي ڪجان. توکي مبارڪ هجي جو اڄ ان جوان جو ڏهاڙو ملهائڻ لاء گڏ ٿيو آن. الله اڪبر يا رسول الله يا رسول الله. دوستو عزيزو پير سائين روضي واري جي ڏس تي هلو، پنج وقت نماز پڙهو. ٻه وقت ذڪر ڪيو، نبي ڪريم جي سنتن تي عمل ڪيو، حضرت روضي ڌڻي جو طريقو توهان اسان جي لاء مشعل راهه آ، نڌڻڪا نه ٿيو، هيڏي هوڏي پير نه هڻو، اوهان وٽ سڀ ڪجهه آ، جنهن وٽ پنهنجي گهر ۾ سڀ ڪجهه آ.